بسم الله، السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا أصحاب تكسو دوادا جنال كفايز زوال ملك استو الدنيا دي أكي جوكتين وحايد الله يهي نبضي عاف ما تكو إن شاء الله سو دوادا ولا لهيك غالي إيه ما أنتو حدي بقو صون قناة أصحاب تطرتن كي تمها إن كورس أو تمها إيه وحاربة تمها إن أو سفي عن أسبوع عن أو شقينو وحاستعمالينا أصحاب إن كافيين أويل إيو ماسك إسدوك إن شامبضا يعني قحوة استعمالينا سليد ديدا او مركز تيمها لو استعمالاي سدو كلي ماسك اسبوعي هل مر امر سنينو ايو شامبو ان كو درسنينو ان قحوه ما شاء الله تبارك الله لابتان وحواي روتين او كافيين وا اسحابته ان كافيين كان ما شاء الله مدح ديغو سوتسينا حدد ديغو سوتسينا يا تيمها سي دقسي كسو بخاين هدي لا استعماله او سي توس لو ان شاء الله مرك اسبوعان حاربا ان استعمال ان شاء الله قحوداس قحوه وحواي ما شاء الله تمها ادي قرحسا وي بدنيسا خوغي ويليسا وين ديرينيسا وي سو بخسا ما شاء الله ولي بس دقسي كو سو بخينيسا مركو حيد لي اصحابك كود فايدهست ان شاء الله دمانتين ان بشي رمضانك وحا هورني بسو دحاي ترتنكي تمها بلا بينا لكن بل تمها ما كو ديرانيسا تمها وحي رمان ان او وقت لا سيو ان رمضانك وا ايدين شيغ وحا ايدن دحاي ان بل يعني بلو ديرين كار تمها لكن وحي نقنايان تمها تمه قرح بدن او خوغ له او بدن او ما شاء الله إيه. marka in hore u sii soconayna asxaabta hore u sii wadeyna in tartankeena ama course-ka oo timaha hore u sii soconayna in si aan u helno tim caafimaad leh oo badan oo dheer oo qurux badan ma sha Allah eh marka waxaan leeyahay asxaabta soo dhawaada videogana like dhaha videoga hal maamana insha Allah like no sara like badan no sara videoga si aan hore u sii socono gabdhaha ugu cusubna soo dhawaynaaya waxaan leeyahay soo dhawaada gacmo furan ku soo dhawaada channelka channelkiina way aad iyo aad aan wada mahadsantiin dhamaantiin asxaabta soo dhawaada marka waxaan u sameynayaa saliid oo kafeyn zeed kafeyn saliid oo qaxwo aan ka sameysanayno way asxaabta marka in dhalada isticmaalaya asxaabta dhalada waxa way si fiican u soo dhaqay oo haddana aan soo qalajiyo laazim dhalada hadii la soo dhaqo in haddana waxaan rabaa in si fiican loo qalajiyo si saliidda bakteeriya ay uga dhalan dhalada marka waxaan ku soo shubanayaa asxaabta hal qaado weyn oo qaxwo ah in qaxwada isticmaalayna waxa way qaxwo turki qaxwo turki hadii aad helaysi isticmaala yani hal qaad ka isticmaala hadii aad helaynina waxa gurigiina ku sameysan kartiin waxa soo gadanaysiin in bunka oo jamrada kadibna waad dubaysiin sidii yani qaxwada caadiga oo bunka loo dubo u dubaysiin kabacdina caadi yani makiinada ku shiidanaysiin saas markaas aad ku helaysiin qaxwo turki aad u fududahay asxaabta qofkii helay maasha Allah fudeyd waayo iyadoo jaahisa jirto hadii jaahis aad helaynina gurigiina ku sameysan kartiin markaas qaxwo turkida marka waxaan ka isticmaalayaa hal qaad weyn oo qaxwo turki ah saliidaha isticmaalayn waxa waa saliidda saytuunka iyo saliidda qumbaha saliidda waxa waa aad u fiican raqiis ah oo meel kasta laga helayo marka labada saliidaha isticmaalayna saliidda saytuunka marka waxaan ka isticmaalayaa qiyaastii hal bakeeri bakeer weyn oo saliid oo saytuunka ah saliidda qumbahana nus bakeeri camalan ka isticmaalayaa insha Allah marka labada saliidda u baahanahay aan ka sameysanayna in saliiddeena saliidda marka asxaabta waxay u baahan tahay wax yar in la kuleeyo oo xamaamaa in lagu kuleeyo kadibna in waxa waa saliid si toos loo isticmaalayo yacni saliid ma ahan waqti dheer la sugaayo laino qaxwada waxa waa shiidan tahay fitamiinaadka ku jira oo dhan saliidda si toos inoogu soo galayaan marka waxa waa saliidda marka aan qasano wax yar la kuleynaya xamaamaa in lagu kuleynaya kadibna waxa waa si toos loo isticmaali karaa markaas insha Allah haddana waxaan sameynayaa waa qasaayaa si fiican u qasaayaa si fiican isku dhex gelinayaa ما شاء الله وحواي سليد كفايين سليد آد وفي عن إن مفعول كذا آد وسرية وسفي عن وشقينا يسو أو تمها ماسك أنا لقى ديجن كرو سليد عادي أهان مالك استمها لو استعمالها إن لقى ديجن كرواي أو ما شاء الله إيه سليد ده مركز أصحاب تمرك ماسك تمها لقى ديجاي مرك أسمي ستيد أو ديار ستيد إسلام مركز سوى استعمال كرتا هراك مرسلة سات تمها وكم ساجينة سفي عن وكم ساجينة مركز كدي بنو حواي بعك وحريسة وحقو هاي سنة إلى أفر ساعة يكون مرسلة أفر ساعة كبعدنا وحواي واسك دقيسة شامبير أو خفيفة أسك دقي markii aad rabtid in saliid oo si toos loo isticmaalay maalin kasta la isticmaalayaan waxa waxa u sugeysa ilaa ay saliidda ay kala degayso saliidda markay kala degtana timaha caadi ah lagu isticmaalayaa si khafiif ah lagu isticmaalayaa tabcan markaas waxa way madaxa hoos ma la marinayo yani saliid maalin kasta la isticmaalayaa oo joogto loo marsanayaa laga dhigayaa timaha leen la marinayaa markaa rabtid madaxa inaad marsatidna wax yar oo khafiif ah u isticmaalaysa oo faraha ku soo qaadanaysa oo isticmaalaysa oo kula masaajayna saas way marka isticmaalkeedana insha Allah هذا أصحابته حنو سمينا يا ماسك هذا ماسك آت وفضت سيمبل إيه إذا أنا محاوي مفعول كذا آت وسريع ما شاء الله إيه سفي عن وشقي نيسو أوتيمها قوة سينيسو جلع كديجيسو ما شاء الله بروتين إيه وحواي كافيين إسكو جرو لأنه حاستعمالنا وحواي زبادي أما يوغت عنا فريا استعمالنا إيه وحاسكو درسنينا قهوة ذا إن يعني لبضة سلوي بس وحيرو سريدة كدرسنينا مركا هذا نحن ديار سنينا ماسك ذينا ماسك ذا نحن كسميسنينا لبقى ذا قهوة إيه
يوجدك أولا بخاد أوا وين إيه؟ كوسكو قصايا سفي عن أسوق قصايا هدي يعني ماسك ذا عسلاته وحير أبيا لو زيادنا يعني أنا هدا إن بيها مضوبين لكن سين وحير أبيا وزيادية لأن يوجد كان استعمال يوجد آد وفري أو هاي أو علوس عشان ساسو يحب بيها أو قدري هدي يوجد كذا استعمال استويها يوجد أو جل عن ما أبهنا وبيه مركز هذا نوع قصايا سفي عن أو قصايا وحكى لو قصود درسنا هنا سليد زيتون هل قاعد إذن قياستي أو سليد زيتون إيه ما شاء الله إن أصحابته إن ألعبتاني تدو حواي تجابي آذي أذا وذهي لدونتين إن أسبوع أنا استعمالنا يعني ما أنت فيديو كان هذا أن دبي وحواي سنين مرك ألعبتاني تدو حال بلاب كره هذه يعني ألعبت أنك سمي سنة هنا يكون تالو مثل بريا سمي سكرتين يعني أسبوع أنا مرك الوداع إن شاء الله ما شاء الله وكاس أصحاب تماسك هذا نساس إنه بصبح ذي ماسك وحين نقطة كريمي إيه ما شاء الله إيه سليد ده مركو أجوه رئيس وسمية 60 ماسك تما أجوه دي جنيسين مركي أكاد أخذين السليد ده وسوي سين أنتي كل ده جيسو سليد ده مركز وحاء استعماله سين سليد أو عادي أهان تما أمر سنة سين مالن كستو ما ده حمل جبوي حين عيو مدح مركا استعمال السد يعني وحيرة فرهاق أو سوق هذا نسا مدح هو سامر سنة وكل مساجين وحيرة خفيف إيه إن كدي بن تمها مرسنة سعيد ومرسنة كبعدين تمها كوشن ليس نسا استعمال كذا ساس في سريد إن شاء الله سريد مركا مالك كست تمها لو استعمال يا ست وصل له بداية مالك كست يعني تنت أنت على شلين كورة لا استعمال يا سقفيفة لو استعمالها تمها لو شن لين لو كلب بحنا صبح ذي هبينكي يعني وحواي سليد أو تمها ماسك لوغ دقنايو إن سيدوك كله سليد وحواي أو يعني الديل الاستعمال كرو أو مالك استل استعمال عايو إن مركب تمها ماسك لوغ دقناي إن سيدوه رني وشيء تمها وكبوحين يسين بعك وحري يسين أفرس عمالها سكو هاي يسين كبعد ماسك دقي يسين شام باسك دقي يسين ماسك ده استعمال كذا صحتي إذا نقادي وفضل هاي إن أهم شيء وحاي ما حاجة إنه نظيف كوي هاي مركب أو ماسك ده استعمال يسين سي يعني أو ماسك ده يسفي عن كوك شقيس ما حاجة نظيفة واستعمال سوا مرنه سفي عنا أمرني كبعدين وحواي بعك وحريسة وحكو هاينا إذا أفرسع أفرسع كذبنا وحواي إن بيع عادي سكر دقيسة إيه وحير أو شام بيه ما أسكد مرك أصحابته إن مدام إن روتين كان آن وضنا أسبوعي آخر كيسة الاستعمال يا سيدة إن مال انت قميستا أما مال انت جمعة عمل على الاستعمال كرا إن هذا نوحا دين شيئا يا أصحابته إن شام بدا سيدة لو استعمال هاي شام بدا حواي شام بدا مركز أدي أكو ناسبتو أدي استعماشي يعني وحاكو درسنا يساقحو إن شامبد أنا استعمال شامبد أنا واي مرك شامبد أنا حكوا ترسناي هالقعدة أو قهوة إيه شامبد مرك إذن أو إذن ناس تي أو يعني استعمالشين أو حكوا ترسني السين هالقعدة أو قهوة إيه هذه شامبد هذا أي بحدة أي عصب تهاي وحواي نص أو كلا دقيسة نص شامبة أو حلو دراية إن هالقعدة أو قهوة إيه مرك والروحايا سف يعني لسكو حقلنا يا الروحايا كبعدنا عاد هنا شامبد لو رخايا ما دخل لو رقنايا شامبد مرك لو استعمال قهوة أو قهوة لو شبته وحواي أصحابته إن ريحة ميالة نيسو يعني مأوبه إن التلاجو إن بنانك أسكري كرتا يعني مسكوش هذا كوهي سن كرتا عادي يعني مرك أوبه تا استعمال كرتا شام بذا أو قحوة لو شو بتنا إذا حوا ما شاء الله تمها قوة سينسا عادي تمها أو في عنتهاي يعني تمها وحكي رجاي سات تمها أو يعني حوجلة والنظيف إيه أو عافمات لي يعني تمها وبيحين سا إذا مرك أصحاب تا إن سدح ذا الشيء إن ما أنت دل قيب سناي سي أو أسبوع عني تتروتين أو قديم إنه أو تمه هنا أن كل يوم سنه ألعب تام حواي ألعب ما شاء الله اهتمها إن صدق دكو بحين يس لأنه وح استعمالني أو قسم يسنا وحواي إن كافيين واي وحواي قهوة قهوة ذن اهتمها آد إي آد وفي عن تاي صدق سيب لي بيكو بحسا ما شاء الله ركو حيدنا يا كفا إذا است استعمال إن شاء الله أسبوع عن سوء استعماله ترتن كان اهتمها نسان ونقصونا يعني إن شاء الله بحي مركز أقصو أركتين إن شاء الله كومنت نقصو قرأ إن شاء الله وحن رجينا يا إن إذا أنفعي دونتو أو ربنتين أكوذ هيلي دونتين هذه أذن أمهات سنتهين أذن كجمهات علنايا إن داو شدين كل حدا بدن إلى سعود كينا كومنتياشين الدعاء دي أمان تلي أو أي سوق رتين هذه أذن أقول أمهات سنتهين جزاكم الله ألف خير إن شاء الله وحنو بلن فيديو قدام به وحن إذن كتجايا خير بدن السلام عليكم ورحمة الله وبركاته.